گوشی، چارگان نگند چو مستیں نراسکان شیریناں، مرد دلا لرزیناں، لنٹ گونا پروان زلف کجامی پجا نہیں، درو پجا۔ دیمی چون شر واجہ خدا پہ وتی دستاں خیال کتگ۔ تو من چے؟ اے ما وانت۔ اے واناں وہدے اگہ ما ہمے ٹپیٹی وانت دیما انی ما مرتگاں۔ چہ گرست ہون جگر ورگا چو کلما بیتگ ء گوشے ہڈی ء۔ وتا نگندے، اوشتگے، تئی دیم چل بیتگ، پیر بیتگ، تئی چم کلونڈا کپتگ انت، بس مردموک نپس جنگا انت۔ تئی پونز برابر تانہی نوداں گپتگ۔ چہ تئی سرباسک و باہیگاں دو ہڈ سراتکگ۔ لنٹاں چہ ہوشکیا تلکار بستگ۔ بیکانی تہا اسپیتی کپتگ، مودانی دماغ سر بیکانی۔ تلکار ہمدا آپ پوشی نہ، آئی زمین پوشی تلکار آئی گوشن۔ فارسی مزن تلکار چی گوشن؟ تلکار بلوچ پاک زان، یک تلکار نہ زان کسے گوش مدارے۔ تلکار تو زانا اصلا نہ؟ تلنکار، تلنکار بی دیگہ۔ اے ملک گوشن۔ ہاں، من ڈگاری ہشک بی زمین بچی بی کپ کپ بندی۔ زمین کپ کپ۔ کپ کپ بی زمین۔ تلکار شی، موشی تلکار۔ یا تلنکار چی گوشی تو برابر۔ گوشی تلکار۔ اے گوشی تلوک، اے نہ گوشی تلکار، واجہ بات گوشی تلوک۔ بیکانی تہا دگہ اسپیتی کپتگ۔ تئی بہار ہلاس بیتگ انت، تئی تو من تو بہار جتگ، آ نوکی وتی بہارگاہ توکیں جوانی ء گا مارال۔ تو وت چارتگ، مدامی گرست کنے، گرست کنے جوشے بوتہا۔ تو وت وتی ہند جگروار بوتگ ئے، ہند جگروار ابو سفیان جنین مقصد۔ وتا مدام عذاب کن ئے۔ ورگ و توشگ و نیست، اگاں ہم ببیت تو گوشت نہ بندئے۔ تئی ہڈ دراتکگ انت، من ہم انچشاں، بلے منی مرد ء حساب گوں گل محمد ء جدا انت۔ گل محمد انگہ ورنا انت، دلی پر نہ بیتگ، مدام تر و تاب ء تہا انت۔ ملک ء بنجل ور شتگ، پہ سرکار ء ہزمتے ہم کتگ، سربازی مستر جتگ، جنگا بیتگ، دنیای دیستگ، تر و گردی کتگ، آ چہ سبرہان ء سر انت۔ سبرہان مردمان ء سر آ نمون چو۔ دگہ یکے کہ تو چہ آوان نہ ئے، یعنی تو دگہ قومی ئے۔ دومی گبر اش انت تئی پیری ء چہ ابید اش انت کہ تو میشکالی ئے نہ ئے۔ چہ میشکالیاں ہم نہ ئے۔ بزاں چہ مارا نہ ئے، دریں جنینے ئے۔ بدلا مارال وتیگی انت، مئے وتی ٹک مردم انت۔ برازاتکیں بلقیس ء۔ چہ مارا وت انت۔ ادا میار ہم بیتگ مئے۔ ادا ہم یک رنگی تو بگر پناہش داتگ۔ وتی ساہگ ء چیرش جہ داتگ۔ ترسینگ ء نی، حقیقت ہم گوشگ ہمے رنگ ء ہم۔ زیور ء گیشتر ہان ہمو جنک ء، ہان ہمو جنک ء وڑی ء، ہان ہمو جنک ء۔ چہ سیادی من دروشم گوشتاں۔ زیور ء گیشتر ہان ہمو جنک ء ترند و ترپشیں گپانی برداشت نہ بیت۔ اے ماہوک ہان ہمو جنک ء۔ صبرو گڑ کئے نیشی اللہ بزان۔ صبرو چوکیں بلک ء نو۔ نو پس مسان ء پس مریض اتاں تو نگرن۔ بلک چوکیں تو سے، بلک چوک گل محمد بیگ محمد ہمے ہمشتاں، ودے سئے دانگ چار چوک۔ تو سے؟ شان یکی دیگه گوشتی زندان۔ یکی او، یکی زندان ہے، دوزی کتے گپتے، یکی گل محمد بیگ محمد تا۔ یکیں صبرو تو سے؟ ہاں، من یادم۔ بلے ایشاں ہچ ہان پر نی، درو انچیں گل محمد، بیگ محمد انچیں، ایشاں ہان پر نی۔ دیمتر جاہ کہ بلے۔ خلاصہ، ہرچی بھی بلے وتیگی، خلاصہ میشکالی ہے۔ زیور ء گیشتر ہان ہمو جنک ترندیں ترپشیں گپاں برداشت نہ بیت۔ نہ لوٹتے کہ بے توار بہ بیت و ماہوک ء تژن و نیشاں وپار بکن۔ جنین وتی ہبرانی سر و چیرا شر زاننت۔ وتی پشت و دیم گپاں بمارنت، رندا بے پسو بنندنت یا کہ ہما پیما پسو بتریننت۔ مقصد جنین چیزا زاننت کہ سکوت اختیار بکن ءُ پسو بدے۔ جنین ءِ پگر لہتے چیزاں چو مارے نیشا انت کہ ہر نیمگا لیٹیت، لکشیت، ڈنگ جنت۔ زیور ءِ پگر ماہوک ءِ ہبرانی ہنڈال ءِ رندا ات کہ چو بے پرواہ گوں کینگ ءِ ہمراہ پرچیا ماہوک آئی ءَ آزار دئیگا انت۔ زاہ لپاپہ ءِ تہا چو نہ ات کہ ماہوک ءَ وت لوٹتگ ات وتی ناکوزہت ءِ جنین بہ بیت۔ کئے زانت کہ ہمے پنہانیں لوٹ ءِ پدا آئی ءِ زبان ءِ گپ گوں زیور ءَ چو زہریگ نہ کتگ۔ آ چیز کہ پنہان انت نہ مریت۔ ہمے واسطہ چیر انت کہ روچے پدر بہ بیت۔ نی من نزاناں ایش مقصد چی انت کہ لوٹی وتی ناکوزات جنین بہ بیت۔ ہالی؟ چطور مثلاً لوٹی؟ یعنی لوٹی کہ گل محمد ءَ بگری؟ منظور ہمیش انت؟ ہاں، احتمالاً، ہو۔ عجیب انت، گڑا یہ ہبر غیر ایشی مانا نہ دے۔ جلسہ میں دست شتگ انت، کدی من دیر نے نا۔ سیادیاں من نزانگ بوشی۔ کہ خلاصہ یہ خوشی۔ ماہوک منظور نہیں۔ ہاں، ماہوکا یہ تاج شگان کہ جتا زیورا، زیور نے خیال وتی دلا گوشگ ہے نا۔ جواب نہ دا، بلے دلا تو فکر کریں جی۔ بارے ایشی پنہانی ءُ کوہنی یادا پدر نہ کنگا، لوٹتی کہ احتمالاً پیسر گل محمد آئی بگیری۔ ہمیں گپ لوٹی بکن۔ اوکے، نی منظور ہمشی۔ گوشی چو بھی مثلاً وتی قدیمی زہر درشان کنگا، دلی وتی یا لوٹتا کہ مثلاً صبرا او جاگہ گل محمد آئی بگیری، بیت کن، اوکے، ہمشی مقصد۔ نی منا تاج نو شگان مان برستا و دلا من خیال آرگی۔ ہمیں انی باید پاسوی بدات۔ گپان تہا پچے انچو زہر کینگ کنت مان ببی۔ ہمیں انی باید کہ پاسوی بدات۔ نہ باید ہبران بوارت۔ انگت واکی ہست ات۔ زیور بید وتی دل ءِ لہڑا پنہان بکن، گوشتی، وتی دل ءِ ہبراں چہ دگران زبان ءَ گوشے، مان بس می جنک۔ صبرا او جان۔ گوشی کہ تو، تئی وتی دل ءِ گپاں، تو دگرانی زبان ءَ وتی دل ءِ گپاں کنگ ءَ، کلا تئی وتی دل ہمے چیزاں لوٹی۔ گل محمد ماران ءَ بگری تو منا یلو بکن۔ پناہی بدیاں، شر پناہی بدیاں توریں، بلے کجا؟ منی گندلان سرا پناہی بدیاں، منی مرد نپاد تہی پناہ بدیاں۔ دو دگہ تریزات کہ ہستیں کہ ہر یک وت پورا ڈیہے بیگ محمد ءَ بگری یا بداری داں آ محمد چہ بندیگجاہ ءَ در بیت و گوں آئی ءَ تمبو ءَ برو۔ بس منی مردا چہ منی بگلا در بکن، یہ کئے گوشتگ؟ ماہوکا چابک و دلیر دیم پہ زیور نیمگا ترینت و چہ گٹ بنا لہم لہما گوشتی، لوٹئے گوں یہ در بیانیا سجہیں دنیایا حال بدئے و ادا بیارئے؟ نی آرام بئے زال۔ منا چکار گوں یہ ہبراں؟ تئی حساب کتاب گوں منا نہ انت۔ گوں منا پچے چو لہڑ شانے؟ زاناں تئی زندمانی ذمہ من زرتگ؟ منا چکار انت؟ وتیگا وت زانئے۔ زیور بے توار بیت۔ آرام گپت و سری کونڈانی سرا ایر کت۔ بلے ماہوکا دیست کہ جنین ءِ کوپگ لرزگا انت۔ بزاں زیور ءِ۔ زانتی کہ زیور گریوگا انت۔ گڑا ماہوک چہ وتی جاہا پہ وتی جاہ آرام گپت و لگت پہ دلبڈی دئیگا گوشتی کہ شر انت، نی شر انت۔ نہ لوٹی انچو گریوگ، گوں وتا جوش بجنے۔ من وترا بد نہ گوشت، حقیں ہبروں کت۔ اگاں من بزانتیں تو چو زہر گرئے، اشاں ہم گوں ترا نہ گوشت اتاں۔ منا گوں تو دژمنی و نیست انت۔ دمانے دوئیں بے توار بیتاں۔ رندا زیورا وتی سر چست کت۔ چہ پشتا ماہوکی چارت و پہ بزگی گوشتی، ماہوک، من ناجوڑ بیتگاں، وش وش نیاں، وتسرا گوں تو جیڑتاں۔ منا بدیں نیتے ہم نیست، دلوں بس نگران انت۔ ہیال کناں آپ بئیگایاں پورا، چو موم دابا آپ بئیگایاں۔ گوم گوما منا ترسگا انت کہ منی عمر نوں آسر بوگی انت۔ ماہوک، من سک دلتنگاں، دلتنگاں سک۔ تو نی تو نی منا یلو مدے، تو نی منا یلو مدے۔ من وتی نازاکیں عمر یہ لوگا گوازینتگ بلقیسئیگا۔ نی نباید انت چہ ادا منا در بکننت۔ من نباید گناہی کساسا کہ من نکورتگ بدیاں۔ آہر من زم چے کتا؟ چہ گناہے کتا؟ چہ اولی روچا وتی لوگ واجہ ہبر سرا بیتگاں داں انی۔ ماہوک من وتی مردا بس لوٹاں۔ ہماہی گم منا ہست۔ دوستن بی۔ منی دل ہماہی بندیگ انت۔ بلے چے کرت کناں؟ انی گنداں کہ منی روزگار تباہ بوگا انت۔ گوں ہداہا جنگ کت و نکناں۔ من چے بگوشاں؟ ہر وڑا وت بزانت، ہما رنگا بکنت، ہما کارا بکنت۔ مرد و ہمائی انت، من و جنینیاں۔ بلے ماہوک تو منی ٹپاں واد پر مریچ۔ من کد وتا زہمیگاں۔ گل محمد منا کمار نہ کنت۔ من یعنی چی نہ کنت، گوں منا، من مان نیاری، من حساب نہ کنت، منا پہ وت نہ گیری، کمار نہ کنت، منا گوں احساس محبت نیستیں۔ دل ء درمیان ء دیوالے کشتگی منی وتیگا۔ ہمے گرست منا بس انت۔ تو نوں منی ٹپاں مکدیں۔ من کسی بدای نہ لوٹاں، بس وتی زند ء سادگیاں لوٹاں، وتی مردا لوٹاں کہ منی بہ بی۔ شی گرانیں لوٹی مزنیں۔ ماہوک ء دل ہم سوت۔ گوں لرزگے کہ تواری تہی ہست ات، گوشتی، پہ صبراہو ء سرا سوگند، منا اصلا چشیں نیتے نیست ات۔ منا زیم ء تب نیست کہ تج بجناں، یعنی چو زیمی ء نیاں کہ تج لوٹاں بجناں، ترا اذیت بکناں۔ نگوشاں نیش اغلب ناظرہ کین است، اقتضای طبیعت شین است۔ یعنی من طبیعت یہ نہ کہ من ڈنگ بجناں، مردم اذیت بکناں۔ من گوشت انچو ترا حقیقت، مقصد تی آزار دیگ نہ ات۔ تو یا آ پہ منا چے گوشیت، چہ پرکے است؟ واللہ ہچ۔ بلکیں ترا گیشتر انگہ دوستن بیت داں چہ آئی ء، چہ مقصد مارالا۔ انی ہم ترا گوشتوں، بگندے ہبرے چہ آئی ء دپا در بکشاں، ترا بدیاں۔ بلکیں ببیت کہ بیگ محمد ء دامیں چمگا دوری بدیاں کہ بلے بیگ محمدی بگیری، نہ گل محمد۔ تو ہم وتسرا زہر مگر چو۔ ہلاس بئے، زاناں آدمی زات چی یے؟ گوشنت چہ تلارا سکتریں، بلے چہ پلاں ہم نازرکتریں۔ تو وتا وارتگ پہک، وتی عمر ء سوہان تو وت بیتگئے۔ پہ چیا؟ اگن گل محمد آئیا ہم بگریت، ترا و گیابان سرا ویل و ندنت۔ ادرے زیور دریں، چو مگوش، مگوش، ماہوک مگوش۔ چوشیں کارے اگن بکنت، من و گنوک بان و سرا پہ گیابان آئی دیان، وت رواں، آ توی منا ویل مدن۔ گوشی پرچے؟ ماہوکا گوا، زاناں دگہ تو نہ اشکتگ کہ جن گراں اولی رند انت؟ نہ، انچو وتا مرنجی۔ بیا بواپس اے حیالاتاں چہ وتی سرا در کن۔ مردیں و جن گراں گپتگش پیسراں۔ زیور پاد آت۔ نہ کہ بروت و بواپسیت۔ ماہوک گورا نزیک بیت و چو کسانیں جنکے سری آئی کونڈا ایر کت و لہم لہما لگت گریوگا۔ گل محمد کجا ات؟ چے کنگ و چیا پگرا ات؟ مارال چے کنگا انت؟ آئی حیال چے گوزگا انت؟ آگاہ انت کہ واب؟ اگاں آگاہ انت، کئی پگرا انت باریں؟ اگاں واب انت، کئی وابا گندگا انت؟ وتی کجام مردا؟ دلاورا یا گل محمدا؟ نی اے زیور وتی ہمے کونڈا گریوگا، ہمے پگراں کنگ گوں وتا۔ بلقیس تمبوا چار گوشلی ء نادراہیں جنک ء گورا مارال وتی جاہ ء سرا نشتگ و کونڈی بگلا اتنت۔ چار گوشلی ہما جنک کروکیں کاتکگ ات۔ آ مرد نام کئے؟ جنائی بی، دوشی من نام گے، شموشت من۔ مرد نام کئے شو، بلقیس برات نام کئے؟ جتش؟ مدد یار۔ نام کئے؟ مدد یار نہ؟ ہاں، مدد یار، بلے۔ مدد یار دشتار ہمدا۔ مشین مارال گورے۔ چار گوشگی۔ گوشی کہ واجہ، واجہ وتت کناں مکتاں گڑتاں۔ ہائے، بلقیس ہمو چارگوشیں ناگران جنک گورا مارال وتی جاہ سرا نشتگ، کوئنڈ بگلا اتنت نشتگ۔ زنوک کوئنڈان سرا ایر ات و تہاریا چمی پہ سوکیا سک اتنت۔ آ سوکی ہم پہ آرامی نہ لیٹتگ ات۔ چادری پر ات و کرے ڈکرتگ ات۔ چو چیزیا کہ گرنچ داتگ۔ مارالا باور نہ بیت کہ آ واب انت۔ دلی آرام نہ گرگا ات۔ ناہودگا بیمناک ات۔ وابی چمان نیاتک۔ وشتب نہ ات۔ چہ وابا پہریزی کت۔ نزانتے پچیا سوکی آئیا ترسینگا انت۔ چہ ترسی آ کپتگ ات۔ بس ایشی زانت اگاں دگہ دمانی تمبو بداریت، گٹگیر بیت۔ یہ بیمے ہست ات کہ نکنئے گوں اناگاہی کوکاری وتا چہ تمبو ء ڈنا دور بدات و رزواہی اڈ ببیت۔ گڑا تاگتی کت و پاد ات، چہ جاہ چست بیت، چہ تمبو دپا دراتک، وتی تری بلقیسی چارت و دلجم بیت کہ پیرزال درچکے چیرا آرام گپتگ و واب انت۔ چادری زرت، پاداں گرانا ڈنا درات، تمبو پناہا شیپ گپت، وتی جاہ ہاکانی سرا رپت و چادری پر دات و وپت۔ بہرحال، درات چہ تمبو جنک برات۔ سجہیں شپ بے توار ات۔ کلمیشی جنینانی گپ و ہبر کٹتگ اتنت۔ کلیدر استار ترپگا اتنت۔ چہ دیرا شاید کہ صفدرہان ء وانڈوی ء کچکانی راشگ گوشاں کپت و ادا کلمیشی ء گداماں یک یک چمی کچکا سر وتی پنجگانی سرا ایر کتگ و ہر نیمگا پاسگا ات۔ برے برے پاد اتک و گدامانی چاردورا ترت و پدا ہما وڑا زگونڈگی جت و برے ہلاسگی جتتی۔ شپ گوزگا پہ اسپے باما وداریگ ات۔ کچک ء آہری ہلاسگا بلقیس پچ درہت۔ چمی پچ کتنت و گونڈیں گیاسگی کشتی و چمی یہ دیم آ دیما ترینتنت، گوشی، گوشے پہ شپے چپگا، گوشی پہ شپے چپگا داشتنت و گڑا پاد آتک و ماشکے گورا شت، کدہے پر کت، آپ وارت کدہے و کدہے ماشک سرا ایر کت و وتی جاہا واتر کت۔ انگتا نہ نشتگ ات کہ سرندہے تمبوان دیما مارتی، وہم و حیالی حساب کت۔ سرندہے مقصد یعنی سرندہے، وڑے سرندہ۔ دو چیز سرگیں تمبوان دیما۔ سرندہے تمبوان دیما مارتی و وہم و حیالی حساب کت۔ بلے چو نہ ات۔ سرینی تچک کت و دیرگندی شانک دات۔ مقصد چمی چو دیرگند کتنتی۔ بلاہے پورا پیداگ ات۔ سرینان و سبک۔ بلاہ سیاہ و شپ سیاہ۔ تہنا چہ شپا سرگے جتا ات۔ تہنا چہ شپا سرگے جتا ات۔ یعنی شپ نہ سرگا، یہ سرگا۔ دوئیں سیاہ اتنت، بلے شپ ایشی یک جدائی ہمشی ات کہ یہ سرگا ات۔ کچک پیسرا سیاہی دیما شتگ ات، راشتی و نی دمبا سرینان ات پیداگ ات۔ کچکا وتی واہند پجا آورتگ ات۔ بلقیس ہم پجا آورت۔ گل احمد ات۔ اشترا جماز ات و مان شپا آیگا ات۔ نزیکا کہ رسیت، چہ اشترا گردنا ایر کپت و تچکا ہشکیں تود ء درچکا آتک۔ آپ لوٹت۔ بلقیسا اشتر جوکینت۔ چہ مشکا کدہ آپ مان کت و آئی دستانی دات و گوشتی، من ء ترسینت، منی پت، اگاں چو بے وہدا کائے، ہبرے بکن، آوازے سر بدئے، بلے من ترا پیسر ترا تئی دپ ء توار ء پجاہ بیاراں۔ اولا منی گمان ء ڈیہے مئے نیمگ ء پورہ پیداگ انت۔ گل محمد ء آپ ء سیر کت و کدہی بنا ایر کت و درائینتی، زاناں الہان و آواز ء دلوں ہست انت کہ بکناں؟ چو یک کہت سالیں اسپا دمان بورتہ۔ دنتان و سر پہ سراں کبل بیتگاں، لنٹوں چہ گرستا ہشتگاں۔ یا کہت سالیں یا کوہت سالیں، مقصد کوہن سالیں۔ کجا الہانے در کئیت منی گٹا کہ من کشاں۔ چہ سوبا دہنی گیش چہ وتی مردانگاں منی دیما میش کپتگ و مرتگاں۔ ہمے وڑا مرگا انت۔ چو تاکریچا زمینا کپنت و مرنت۔ دلوت تئی دیما وارت، آپ وارت، آپ دنت، ڈمبریت، گوات گریت، لاپی چو ڈولا تریت۔ رندا دیمترا کئیت، وتسرا چکر وارت، چکر وارت، تریت و زمینا کپیت۔ لگت جنت، ہاکاں گوں سرمباں چست کنت، دمانے رند چہ نپسا کپیت و چمی شیشگ بنت۔ چہ سوبا نزیک 20 پوستیں کشتہ۔ اورجینا انت، بران شہرا بلکیں بزیرنتش۔ در منتگیں، ما سرجم در منتگیں۔ خان ہمو دست پہ کارچا گرش نہ دئینت۔ مسکرا نہ انت، مردم وتی چماں گندگا انت کہ نیست و نابود بئیگا انت، بل کار دست ء نہ بیت۔ نزاناں آسر چے بیت، نزاناں۔ بلکیس کہ بیرگا تواری گوٹا ہوش کت، گوشتی، بزاں ہچ کارے، ما نی ہچ کارے کت نہ کنیں۔ گل محمد گو، نزاناں، نزاناں۔ شاید ہم بی، ببی کت بکنیں۔ باندا دیم پہ مشہدا درکاں، بر چے بی۔ چہ جاہے کمیں کمکے چیزے گپت بکناں، نزاناں بلے۔ منی ہیال ء ما دیندا وانتگ ات، چونایا منا ہیال نی، منا ہیال آیگ ء۔ گندے نا؟ مرداں؟ ہو، ہو، وانتگ۔ وانگ اگاں چہ ہیال یہ کم کمک۔ نی من یاد انت کہ دما وانتگ ات وکی۔ خلاصہ گڑا اے چیزاں شہ نہ وانوں۔ صبر کن، ولی آخر پیجا وانوں کہ گل محمد بلوچ چی گوشی۔ خلاصہ گل محمد گپ جتگ کہ مریضی کپتگ، من میش پس مرگان وغیرہ وغیرہ۔ بازیں گپے ما دو سے تاک رد دات۔ گل محمد وتی ملکی کشتنت و کیرے ایر کتنت، گوشت کوش کشتنت مقصد۔ انا نہ بیت، ہر وڑا بیتگ، باید انت کہ راہے بدے، سوبا محلہ، آئی بگوش کہ ہنی وہدی نہ انت۔ بلی ہبر گار تو آں جنکا مقصد، جنکا این راہ بدے۔ جنک قصہ آورتاں آئی نا، کہ جنک آتکہ مئے گورا میار زورتگ ہما منی برات مصیبت واست۔ مشروکہ بیتہ وغیرہ وغیرہ، گڑا نہ، ہنی وہدی نہ کہ ما گرفتاریں، جانداراں ترگانت وغیرہ، تا چین ترائی دے۔ بل جنک برانا چو حلوت آورش کو۔ بلے ہبر ای گار تور ببی، رندا گڑا ترا کاریں وتی گورا جنکا چو بوشے۔ بلکیں تریں آورت۔ ما دا ہنی وتا چیر داتگ، بلے نی ہمے ہنی تو پادا برو۔ بلے اناں شپا بل داں سہب بی۔ بگوشی من وت حاجی حسین ء بچ ء نیمگا کلوہ کناں کہ آزاری مدات۔ چہ دیرا دیر من وت چار و گند کناں جنکا۔ بلے یہ سالا ہمودا چارگوشلی ء تاگت بیاری۔ برو بواب سرجاہ ہم پہ منا بیار۔ ماتا سرجاہ پہ گل احمد آورت، گل احمد سرجاہ سرا وپت۔ لیٹت و گوشتی، پوستاں چہ ہورجینا در کن، بلے گواتش جنت، باندا مشہد نیمگا رواں، دو نگن ہم دزمال بند ات، من دست گورا ایرش کنیت۔ کارانش آرام کن۔ بلکسا یہ گوشت، گل احمد ہالیگیں گداما شیپ گپت۔ گل محمد ء کمرپٹ بوتک و کارچ چہ جوتکا کشت و بالشت چیرے ایر کت۔ وتی وتاری یلہ دات۔ دمبردوی واب پیسرا رستگ ات۔ بلکسا اگاں ہزار ہیال سرا است ات، وابینگ ات و دمانے رند واب کپت۔ ماہوک و زیور بے توار اتنت۔ انچو چہ چارگوشلی جنکے نیمگا ہاموشی ات۔ تہنا مارال ء گمانا مارال انچو ہما پیما آگاہ ات و تمبو ء پناہا گل محمد ء آیگ و نندگ و گپ و وپسگی پاستگ اتنت۔ یک پیم چم سک گل محمد کدی آتک، کدی چی گوشت، کدی وپت، چی گوشگ انت۔ مارال فقط آگاہ ات و یہ گل محمدی چم پہ گل محمد سک اتنت۔ گل محمد آیگا و نندگ گپ و وپسگ درو پاستگ اتنت۔ مقصد حیال داشت، پاسگ۔ انی آہی ء کشتگیں اندام ء کہ آرام ء شپ ء تہاری ء گار ات، چمی داشتگ اتنت۔ کشتگیں مقصد دراج و کشیدگیں اندام ء گل محمد ء چارگ ء ات۔ ہیال ء چارت و نزانتی چہ بیما شونکی دلی ہست انت و چہ چیزے آئی ء واب ء دیما گرگا انت۔ ہیالا چارت و نزانتی۔ چہ بیما، یعنی بیم داشت، یعنی پیم بیت، شرط معنی داتگ کہ دلی شونکے ہست، دلی لوٹیت، چی لوٹی مقصد انت، یعنی یا نادید و ناحس و نزانتیں ہیالے گوشگاں حس کنگ انت۔ گوشت کتیں گل محمد سلامی بدانتیں، دریگتی و دلی گوا چہ آئی زبانا پسوے بشکتینی، بلے اے رنگا نبیتگ ات و نہ بئیگی چیزے ات کہ پیش بیت۔ دلی لوٹت کہ دریگتے ببیتیں کہ من بشتیں دل گل محمد گورا بگوشتیں سلام، تو وش آتکئے، تئی حال چطور انت، طبیعت چطور انت، آئی منا بچارتیں، من جواب بداتیں، من بکندتیں، ہبر کتیں، بلے بیگ گپ نہ، یہ نبی تو بیت نکن چو۔ نبی، افسوس کہ نبی، نی دل ہمے ہیال آرگی۔ بس سہبا پیش چہ رو دراتک باید انت پاد بیت۔ داں گل محمد دیر نشتگ، کم از کم آئی دیما بگندیت و یا چمی بچاریتی۔ پدا پناہی ء گار ببیت۔ انت پشت نی جنک مارا زانگ انت کہ گل محمد دوست بئیگ انت۔ مارا نی حس کتگ شری سرا، وتی حسانی پجا آرگ انت۔ نی زان کہ پیسرا یپا گار ء حسی، نی بلے سرپد انت، زانیں کہ من اے مردکا دوست بئیگ۔ کمبودی حس کنگ اد نبی پلپٹی، اد کہ احساس خوشحالی کن، دل لوٹی بگندیتی، دل لوٹی بری برو، دل لوٹی ہبران بشکن، چہ دیر کا چاریتی۔ نی حس آگاہانہ دوست بئیگ۔ ہوژار نی۔ پیسرا نزانت چہ خبر۔ کسانیں جنکے نا، بے تجربہ بازگ پدا۔ نی بلے زان۔ چو مہندسے نہ، چو لہتے مہندس صاحب تجربہ والا نا۔ یہ غریبی بچار۔ اگاں داں سہبا آگاہ بئے تانا وتا، داں گل محمد دیر نشتہ دیم بگند۔ چمے بچاری تو پدا پناہیا گار ببی۔ کلے ہمے بگندیں پدا گار بکن وترا، تو چیر بدے منا تو مگندی۔ تورے نہ، منا باید مگندی۔ منی بگندن وترا پناہ بدیاں پدا۔ اگن داں سہبا آگاہ ببئے تانا وتا جدوا بکنئے۔ بلے زاناں پہ ارزانی ء واب کئیت منا۔ پدا پہ ہیال کو گوشی، پائدی چی انت سہبا وترا جدواب، چامپ گوشاں گیواب، مثلاً چامپی۔ جدواب انت بے واب۔ گوشتہ، چہ فائدہ تا سہبا آگاہ ببئے؟ پدا گوشت، زاناں منا واب کئے، اے خیال اتا، انہ مارالا واب نیایگا ات۔ ناراہیں واہشت، گیر و دار، گرنچے کہ ہر نیمگا کشگ بیت تہ چہ اے گیر و دارا چہ سوتے؟ چہ پیمیں سوتے؟ نی تہ ہیال انت کہ چہ سیتے و چہ پائدے شر یک گیر و دارا من رسگ انت، ذہنی پریشانی و عجیبیں خیالاتاں واباں چہ من چماں شتا۔ گل محمد و دگران مردیں، منا و نرسی۔ من سوت نی چی ایں؟ یہ حسانی درگیریں عجیبیں۔ سوت نپ نقص ء اندازہ جنگیں، بلے عشق و نپ نقص نزان جاندم۔ سوکی پاد آت، چادری یک نیمگے پر چنڈت و چہ گدام ء دراتک۔ اناں، ادا ہناں۔ داں یہ دست، کجام دست؟ آئی ء کجام نیمگ ء بکشیت؟ شپ دیما ات۔ سوکی ء شپ ء گام ایر کت۔ مارالا پگر کت۔ سوکی آگاہ بیتگ، گل محمد ء گپ و ہبری وتی بارو ء اشکتگ انت۔ واکی ہاں انچش ات۔ سوکی ء اشکتگ اتنت۔ مارالا اشکت کہ سوکی ء گوں وتا گوشت، اشکتوں گل محمد تئی ہبروں اشکتاں، بلے یپیں اصرارے ہستگ من گل محمد ء باید مخصوصاً گل محمد ء بگندوں کہ سک نزیک ات گوں ناکو ء نا سنگت ء۔ آ ناکو ء گوشت، باز خاصیں ہبر سفارش من گل محمد بارے ء کتا، من باید بگندوں۔ احتمالاً گیشتریں من چہ امید آئی ء گل محمد ء کہ من گل محمد ء گوشوں کہ تئی ناکو من چو دوست بیتگ و تئی باری چو گوشتگ، من بلکہ گل محمد وتی میار بدا بجالی نا۔ نی گل محمد ء ہبر اش کتاں، یکدم دل پروشت بازیں جنکے۔ چرتی یہ من واتو ہمیشہ امید ء ایشی چو گوشیں کہ من سالیا وت ملکا نیلی۔ گڑا دل پروش بی شپا شپ درا گوشت نا، تئی ہبروں اشکتاں گل محمد۔ دیستے کہ جنک گل محمد نیمگا روگا انت۔ دمانے اوشتات و وابا چارتی و شگواست۔ دیر شت، دیر شپا پلکت۔ مارا جنک شت۔ تاں ہمے مردم وانتگ ات چنائی ءَ۔ بازار شوت، ہیں؟ ہاں۔ تاں ہمے مردم وانتگ ات۔ ہمدا جنک شوت۔ بلکہ آ کلا دیمتر، ہاں؟ رو ودا یک جنک اودا رو، آ چار گوش دے۔ شپانک گری، ارجینی کا بندی با تاویل داں۔ ہاں۔ ہاں، تو زر؟ بچک۔ ہاں نا، پدا رو بچک کورا، بچک ءَ گوش منا ویل کن، آ پولی داں تو پلانی داں، گوشی تو آزاد برو۔ ہما کجا رو؟ گڑا بس نی گار بی، نی ہاں، گار۔ چمودا ما وانتا؟ ہاں۔ ہاں۔ وکی اے درمیان گڑ چی بی؟ اے درمیان گپاں گڑ چش جنو۔ نی من کلا کلا یاد آئے۔ اے درمیان احتمالاً چش بی کہ گل محمد رو مشہد پشداں کہ درمان دارگے، دکتر چیز در بیدی پہ پساں کہ مرگ آیاں۔ نی ہمشہ آنمو و پسی کاری ہمی درمیان و کشی تو گوشن بیا روت موتن پچے تو یاد ہے پیگان نزون چیئے پوستا وغیرہ جگر گوانتن۔ ہاں، دوزتگ تاں، پسے دوزتگ تاں۔ کچکا وارتن، کچکا اکل کو، چی براد تو صوب ورنن۔ منی حالا یا چیئے گڑا ہمشیں، یا بعد ہمیں کہ آنمو زار کچک سرا پچی جگر زوارتگ، وارتگ۔ آنمو آتیا گوں کلمیشی ءَ مشورت کن، پساں چطور کنی؟ گل محمد گڑا مشورہ دیے بی کرو مشہد پشداں۔ نی رو دیم پہ مشہد ءَ و ہمون گورو یا بخش کلا موبائل دا گڑا درمیان ءَ۔ نی آدگہ بخش پدا کئے؟ نی مادروش بارے لگی برا مادروش ہما بچکیں کہ بلکیس جنک گپتاں ہما سیاد۔ یہ نیم سید کسہ، من نزان سید کسہ ما وانتگ تن نہ۔ سید ہمیں کوٹ بورگ بیت دگہ برے۔ نہ، نہ۔ سید اگہ بوانو، سید اگہ بوانو، اگہ نہ، بوانو تو وانو۔ نزان وانو، بوانو۔ گوشی مادروش یہاں کارے، یہاں روزگارے، مرد بچار چطور بیتگے۔ بچار چے بیتگ ئے، مادرویش چطور زوت، چطور زوت۔ پیش چہ ایشیا ہم کسے نہ بیتگ ئے، بلے چو و نہ بیتگ ئے۔ بے اعتبار بیتگ ئے، بلے بے حرمت نہ۔ ہما بے اعتباریا ہم حرمت ات بیتہ۔ یہ حرمت تئی سیدی سبزیں لانکبند ءَ پہ گیابان ءِ دہکان و شپانکاں بیتگ۔ یہ انگت ترمپانی پل سر انت۔ بنند بچار باندا چے بیت۔ مادرویش چطور دام چمگا کپتے؟ یہ باروا پگر کتگ نوکر۔ باگ وای۔ ہاں، فیلتر چکن معلوم اشتن بند۔ یہ جاگہ وانتگ ات۔ ہاں، بلے بلے وانت چہ پدا تجدید بی۔ ہاں، شرط ہے۔ پرانچو وانگانی مردم ذہن یہ کم کم نہ، اگہ ما وانی تی من جند نزان دیما چی بی۔ ہما جاہ شر کہ ایشی لنگ برزا داسا چیر داں تو کوٹی بوری نہ دوت سید۔ ہاں۔ سید نہ روزوا، دران سید روزوا کت۔ ہاں، روزوا ٹاکی۔ سبز شالی بستگی کن سیدی۔ معلوم پلتگ وارتا۔ یا اللہ۔ علی تو من چطور بکنم یہ بیک چینل؟ چی من مروچ ہونے؟ ایشی اصلا کلا یا برے آ دیتا، کش دیتا یا کلا پاک کن، رندا نرم افزار جرندا نی پاک کن۔ نرم افزار تو پاک کنے، آئی ریشہ ہستن، پدا نچ کنے، پدا مشکل بی۔ و من اگر پاک بکنوں، من این پاکیں چیز رواں، فالوور، فالوئنگ، نہ، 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 ہچ نہ رو، چی رو؟ و چطور پاک، من ہنچش کا دلیت کنوں نا؟ من دلیت نہ، اصلا دلیت نہ، کل نرم افزار پاک کن کل۔ پدا مثل بقیہ نرم افزار چطور پاک کنه؟ من شی ہنچو پاک کتنا۔ نہ، کلاً حذف کتا، کلاً چہ گوشی ءَ؟ ہاں، نہ، کلاً حذف کتا، کلاً۔ ہنی پدا ہنچو کتا، ہما مشکل۔ مان کتا، کلاً حذف کتا، خب۔ دگہ سیم کارت گوشی ءَ مان کتا، دگہ اکانتی اوں نصب کتا۔ جالب شی کہ ما دگہ اکانت نصب کو، آئی ہنچ ات۔ آئی پیسر ریشہ ہاں، نہ۔ نہ، من ایشی ہوں تعجب ہوں نہ۔ منی آدگہ اکانت و مشکل و نہ بوتا۔ آئی من راحت ہمیشہ استفادہ کتا، آخر برا ہم ہفتے پیش نرم افزار مشکل دانا۔ آئی دگہ اکانتی اصلا گوں دگہ شمارہ ایشی اصلا نہیں نا۔ بل نرم افزار ہمیں گوشی ہے نا۔ نرم افزار و نرم افزار جان نہ، بل اکانت دگری آئی نہ، گوں دگہ نمبری، دگہ اکانتی۔ تو ہما دیتا، کش دیتا یا حذف پاک کن، نی حذف کن۔ حذف کو، دوبارہ نصب کن۔ و نی از نو شمارہ بجنی، انشاءاللہ شر۔ من متوجہ نبوں۔ من حذف جتا دیگہ، آ کش دیتا کجا آئی، آئی چہ کجا باید حذف بکنم؟ بچا اندروید سرا تو فشار دے۔ نہ، نہ۔ یہ گزینہ، اندروید نہ، تو یہ آو اندروید نہ۔ بلے توضیح دیں تو اودا متوجہ بے نا۔ یہ کلمہ کہ اے بات نہیں دربارہ یہ نرم افزار۔ یہ گزینہ کہ دلیت دیتا نا۔ ہاں۔ دلیت دیتا گزینہ، دو گزینہ کہ کیش دیتا، آئی کہ تو پاک کنے رندا نرم افزار جرندا۔ حالا اندروید احتمال چہ سیٹنگ چہ برو کار بکن۔ نہ شورگو مرد من درچانڈی، درچانڈی نا۔ ہاں، ٹھیک، درچانڈی۔ او مرد، یہ مرد بیار پیر مبا، کسا یہ فیلتر پروشے نا، یہ بیار حتماً گری۔ دیر من گوشگا کہ ہوشیار بے کہ من ترا درچانڈاں، ہوشیار بے کہ من ترا درچانڈاں۔ تو گوش نداشت۔ تو تر میں گوش نداشت، دم درچانڈ۔ ہاں، من نالی گوتی ہبر کان، کان شا۔ ہبر من زانت کہ درچانڈی کا، ہبر کان، کان، نیم ساعتی بیت کہ انا تو شامات کن ڈانا۔ گارنٹی نیست نا۔ مزنیں دل سیاہی فیلتر پروش جہند۔ او، شما رو خوار کت۔ نہ، بیا ہچ نصب نہ کت، ہمے مدام چی انٹرنیٹ خانگی ما استعمال۔ ہاں، من اصلاً تاں چو وقت کو آیا، چو بے ہچ۔ ہاں، ہاں، ہاں۔ او، ما چو بیتیں تماشی۔ نہ جی مارا نیلی مرد کچو۔ مارا نہ کسا نیلی۔ نہ چو دگہ مدیمی ہاں، آئی وصل باں، آئی وڑ پیتر شکن لوٹے۔ نہ مارا لوگا برات، گوار برات، یہ دگر، آ دگر خانوادہ کہ ہمیں اندرو ہمیں پیتر پروش کو مارا ہمیں وائی فائی ہستاں، پدا پیتر پروش گرفتار۔ من تو را وائی فائی نہیں، من مودم سر چلگا۔ بابا دلپون پورتا پارت، یا وغیرہ باز دل شہی روٹی۔ تحمل نہ کن۔ واجہ داد واد، اے قصہ توکا یک کلمہ بوتا پدرا، پدر، پدرا۔ پدر، پدر، پدر۔ پدر، پدر. ہاں. یعنی نهان کردن، یعنی آشکار کردن. نه، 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 آشکار، آشکار کردن، آشکار. آشکار کردن. مرسی. میروشان وغیرہ یہ کجا شتاں؟ ہم دے جہلا نشتہ۔ روشن بیان کہ سہلے بے شاعر شاعری کن۔ اسے ہم چشکے چشکے وان ساعت یار شپ نا، چد گیشتر۔ یکی بوتا ہمگرا، ہمگرا بوتا نا؟ ہمگرا؟ ما یاد نبی۔ ہمگرا، ہمگرا بوتا یا؟ ہمجرات۔ ہم کہ ہمجرات، ہمجرات۔ ہمگرات۔ ہمجرات، جرات، ہمجرات۔ جی، جی، جی۔ فارسی گوشنت ایشیا، علی چی گوشنت ہمجرات فارسی؟ ما شمشتہ گر کہ ہنی۔ باجناق، باجناق گوشن؟ باجناق مردین گوشن، نا، جنین نگوشن، دو جنین۔ جاری، جاری۔ برات، مردینش برات ببان۔ جاری۔ دو تا زن کہ شوہرشون برادر باشن۔ علی، دو تا زن کہ جاری، جاری، جاری۔ جاری گوشن، جاری، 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 ہاں، جاری۔ بلے دو تا مردی کہ دو براسی کہ دو جنین داشتہ، او آ چی بیتی ہم دوست؟ ہمزلف، ہمزلف، ہمزلف۔ ہمزلف، باجناق، دوئیں برات۔ ہاں، ہمزلف۔ ہمزلف۔ دوئیں برات، نہ، ہمزلف۔ دو نفر، دو نفر، خب۔ ہر کس یک سیگرک بی کہ جنش گوار ببان۔ آئی گوشن باجناق۔ ہمزلف۔ ہاں، اونا شیئر زانی، باجناق، ولی ہم دوست بی چی بی؟ ہمزلف، مشابہ باجناق، ہمزلف۔ ہمزلف، ہمزلف، ہاں، اوکے۔ ہمزلف۔ منتوار واجہ۔ ہمزلفی، ہمزاماتی، ہمزاماتی ہم گوشن، ہمزلفی ہم گوشن۔ ہمائی تو راحت‌تریں ہمائی بگوش۔ فارسی نہ کہ گوشنت سرحد ءَ، گوشنت فارسی نہ، بلوچی ہمزلف گوشن، پارہ ءَ سرحد ءَ بازیں جا گوشنت ہمزلف، بلوچستان بازیں۔ بلوچستان گوشن۔ بلوچستان گیشتریں حد ءَ گوشنت ہمزلف۔ پد ما شما جنوبی مکران گوشنی ہمزامات، آ دگہ گپ ءَ گوشنت ہمزلف۔ ہاں، ایرانشہر ءَ بہاترا۔ ایرانشہر دیم پہ بورزاد نا، ایرانشہر مکران کلب چو شستون، پارا، ایرندگان، یہ درو مکران، مکران تک گوشنتی و سرحد بغیر مکران گوشنتی ہمزلف۔ ایرندگان، کارواندار، ایرندگان، دامین، یہ درو گوشن ہمزلف۔ ایرندگان چیر نی، چہ کارواندر پولادی یہ دیم نی بی مکران۔ و کندگی ہا کارواندر پولاد سر کپی۔ دشت آبخانہ تو بگر نا۔ ایرندگان سرحد، مکران سرحد، حد۔ زبانی عجیبیں، بلے ایرندگان زبان عجیب تو شاید عجیب ءَ زبان شناسی توکا جوا یا عجوبہ ہمی چیز نہ ایرندگان لہجہ۔ لہتے چیزاں مثلاً گوشی گوشتے، کپتے، بوتے، مثلاً لاشاریان دابانا۔ گوتے ور بوتے، گمن گوشتے۔ عجیب انت، تو مثلاً ودا لاشار ءَ ویل دے بومپور، دے پہرہ، دے ڈیمن، یہ یکی کہ ڈیمن، بلکہ کنا، کلا، کلا۔ پخلی دے پہرہ کس نہ گوشی شانا۔ پدا دور کن ایرندگان ہمیں لہجہ زیر، پدا خواشان نیست یہ چیز۔ سرحد آنے، شستون آنے۔ ہمیں جزیرہ یہ ایرندگان ہمیں ہا بس لہجہ۔ تعجب انسان۔ پرچی مثلاً یہ گوشن، کپتے و گوشتے و بوتے و چو گوشن۔ زبان نہ عجیبیں پدیدہ یے دروشم۔ مثل ہما واجہ، گیاہ شناسی توکا دو تا چیز ہستے۔ مکزیک توکا یک خارایی ہستے، درختایی چی خار دارے۔ وتی توکا آب ذخیرہ کننتے۔ بعد ہمیشی درست ہم شکلا، یک شکلائے بیابان توکا، ہمیں جاگہانی کہ ہیچ آب نیستی، ایدا درکایا۔ ہمیں مکزیک توکا بازے۔ بعد یکی بھی ایشی شبیہ، اما اصلاً ہیچ خانوادہ یک دیگر نیستی۔ آفریقای توکا است، از نظر شکل شبیہ ہم، ولی نام دیگی ہے۔ یعنی اصلاً ساختار دیگی ہے۔ ہاں؟ ای چوشین عجایب دنیای توکا ہستے۔ حتی بہ چیز توکا، حیوانات توکا بیا۔ ماری ہستے کہ زنگی ہستے، بعد ایشی زہرداری یکی۔ یکی بھی ہمیں شکلا، وتی ہمیں شکلا کتا، بلے آئی زہردار نیستے، آیا چیز نہ گوشاں۔ بلے باز عجایب ہستے دنیا توکا، چوشین ہم رنگا، ولی ہیچ یک دیگرا چیز نہ دارا۔ منتوارم۔ ہو، چوشیں چیز دنیا موچے، من منظور فقط چی ہے نا، بلحاظ زبان شناسی من لوٹے بوشوں کہ یعنی کاری پہ نزدیکی و ہمسایگی الزاما نیست ہیں۔ مثلا لاشار ہوران سک نزدیک ہے نا، جادہ ای سمت چپ راست ہے، مثلا پیپ و ہریدک و جکس، مثلا دگ دابا بر کنن، تو برو ایرانشہر راست نیمگا برو، دیم پہ کوہا کلان لہجہش چو کشکور دابا نا۔ چو کاجہ مردمان دابا۔ اصلا کپٹے گوشتے کورتے چین چون نیه نا۔ کوہ بلوچی کنن۔ فاصلہ 20 کیلومتر نہ۔ بلے اودا ہمیں لاشار مچی کپٹے گوشتے کورتے نا، تو کہا پدا مچی آ درگیجے گرندگان۔ پہرے پاکا رد دے۔ بیا 120، 130، 140، 50، 150، 160 کیلومتر فاصلہ رند پدا ہما رند پدا لہجہ گان گندے پدا گرندگان۔ ایشی ہچ توجیہ نیه، مثلا عجیب مردم۔ چی واسطہ چوشیں؟ گرندگان چی نزدیکی مثلا گوں لاشارا کہ انچو شباہتی ہا؟ بلے ما ایشی ءَ مثال ءَ گوشت، بگوشاں کہ شرایط جغرافیایی و ورگ باز کار داری۔ آ لہجہ و گوتی کہ چیز گری، گالانا چیز گری، آ باز مهم هسته۔ یعنی آ جغرافی و ورگ باز تاثیر داری۔ خود ای که ای استخوانی که در اصل ای آواز، صداهای آواز در کیتی گدا، ای شکل گیری فرق داره در، because، چی گوشم؟ بله، همی وجه به اصطلاح تقریباً گالان بدل بیان، یک کم۔ منی نظر، نزانم۔ شاید ورگ درو یک کن شبیر، یک منطقه۔ ادا یہ نظریہ صدق نہ کن، ادا احتمالاً قبیلے چدا چیز بیتا شتا نشتا و ہور ہواری دیگہ ہمیں بیتا ورگ و یک۔ چو دگہ نہ کہ مثلاً گوشت ءَ بار پرک بکن لہجہ۔ یکے زبان کہ امر کن گوندیں لہجہ یے فرق بکن، اینچکیں ذرہ برابر کہ پہ ترا قابل تشخیص حتی ہم نہیں۔ مردم کہ سک بلوچی بزان، نئے لہجہ ہم زان۔ انچو چو مزن نہ کہ مثلاً ہر کس بزان۔ اصلاً تی سنگت لہڑ ہم شد دار انگار نہ۔ کئے اصلاً سنگت؟ یعقوب نا۔ ہاں، جیکوب صاحب۔ یعقوب شو۔ آئی زاناں نہ پہمتی۔ اولا کسے ہور نہ بیتا، دوما۔ ہاں، نہ کسے ہوار نہ بس۔ آئی گو سیاسی گپ چی ہے، من پاش گپ کن بلکن۔ پدا گالاں ہم نہ زان، نہ پہمی بس۔ اے مئے مکرانی واجہ بادپا گال ما وت نہ پہماں، کجا ہاک پہمی نہ پہمی نا۔ کسے ما اولا یکی گون بیتا وا پہمی۔ ما کسہ آرتا، بلے آ اناگا بے آخر کتاب نی کجا پہمی نہ زان۔ آئی وت سیاسی کسے۔ چیز تو کسے۔ سیاسی، و سیاسی و کسے ہاں، ایشی باز جا سیاسی تفسیر و تحلیل ہاں۔ برے برے من کاراں ہاں۔ خلاصہ ما بیمو آتک و اسلم و دیرگیں مچی ہم بیار ترانتے اسلم۔ نا، اے شپی بازینے بیڑاں دیوتی۔ شاید ما بیڑی آئی۔ تو مرچی و سجن شپ سلوات۔ ہاں، مرچی تو، تو واسطے لامت کتم جنگن ایک بسر مرچی۔ تو امیر پہ چوہ کن ایک بسر امیر تو۔ امیر عادت ہے، امیر چارے، یہ ماسٹر نام یک کہ بگیری، ہنچو مقدس ریلوے دا، ہنچو حملہ کا مردم امیر۔ نہیں، سیاست ہے، اصلا ہنچے طنزی خبر کا۔ مار کو طنز نہ کاتا اصلا جو حق خبر ہے۔ طنز خبر ہیچ نیست بندہ۔ نہ، نہ، تو ندی چی نوشتگ ات؟ وہ دا آ گروہ تو، او، چی استادی خبر کتگ؟ عکس گرفته تو من رای داتگ، درستین چیز، درستین خبر۔ ہیچ عکس نہ گرفته۔ ہیچ۔ احزابی گجری، گجری، حتی جوست کا گجری بیچارہ، حتی جوست کا بلوچ احزاب ہر نی۔ شی چی طنز؟ تو رای دیوں تو نگرفتگ۔ او تو راج من وانتگ ساجے شب و یا بران اصلا۔ من مگو کہ نہ رای نداتگ، مارا دروغ من مکن۔ بینی رای داتگ، بلے آئی بران مانا ہست، من ندر تو نا۔ من تر گوشتم، آئی کتاب گرفته پہ من دیم داته، تو چه هیچ راه نداته۔ راه داته، راه نداته، گوشم هست، نه، نه، گار و نه، همه گروه تو۔ آئی گوشی، آئی جوست هم شاید نه، من وانته، بل من وده نبوته، رای داته، من ایدرو من وانته گم۔ آئی امیر جند متوجه نبوته، من امیر گوام، من گو نگوشتگم که حزب که داخل، آئی کلی حزب نام گر گوشی، من فکر کتم استادی اسلم جان، استادی نرمی بوٹی، شی تو مچار چوش۔ تو مردم که خبر چه در در که مزانه که۔ تو نه، شی تو شک منافع، شی چه منافع حزبی هست؟ آخه من نگوشم منافع حزبی هست، من اصلا کار منافع نی۔ آئی هدف دنبال کنه، آئی ما زانه، آئی ما کامل زانه۔ کئے چونیں منافع دنبال کنگ انت، در قالب چیز حزب کار کنگ انت، چیر نہ کنگ انت۔ ہیچ نہ کنگ انت، کئے گوش نہ کنگ انت؟ من تر گوشوں نہ کنگ انت۔ من تر گوشوں، ہے امیر ہیچ ربطی به ہیچ حزب یا نیست۔ ہاں، مدافع ما کی دوست بی، منظمی دوست بی، مدافع ما کی نہ، مدافع رضایی ہے۔ رضا جان ہے۔ رضایی کئے؟ رضا جان، رضا، رضا۔ ہمے ہبر کو تری گو تو وت دیر رہے، وت دوچے نا۔ تی جواب گو ہم داتا، تو وت دیر رہے، وت دوچے۔ او یہ چکار گو رضا پہلوی، او یہ در شاید من ترا گرداں تا پیش دو، من ترا گوشاں برا۔ دومی ہبر اشی، عبدالجان، اگر یکی گیریم که طرفدار ببیتے رضا پہلوی ہے، خب هستن، به وتی مربوطه، نه؟ ما نباید بیام خورده بگیرم تو پرچه رضا پہلوی طرفدار۔ تو مکن، برو کجا بلوچ نزان، یہ شاعر ہم دے یاری، ما بھی میزبان گپان گوش دارگ، میزبان گپان چارگ، یہ چه گپے که بگوشی تو گجری که ما نه حزب نداریم۔ یا بلوچ بگوش ما حزب نداریم۔ یہ چونی گپے؟ داخل نداریم، گڑا نشر نه۔ داخلی گپ نه، چه داخل و چه خارج زن. آئی نزان که داخل ایران هیچ حزب نی فعالیت نکنه، زن وت نزان گجران حزب کجا برا داخل. آئی جوست یک پرچه با احزاب داخلی همکاری نکنه، شما رو حزب نیستن. یعنی داخل ما رو حزب. تو بعد برداشت کن از تو بعد برداشت کن، بعد برخورد کن. وت هر مردمی هم مردم یک هم برخورد نکنه. ما تا که بکنه، کسی بشه، ناراحت بشه، نبشه. چو گر نه، نه، وڑ چو نه، نه. ہمیشہ درو یا یا کہ بنت روانت، ہیچ کپت پاچ نہ تاریت۔ گو ہمیں من وت زبان ترون دے زر منی شاید۔ من ترا گوشگا من وتی بری بری من وتر کنترل کت نہ کنوں۔ ہنچیں حوال بی کہ نباید بی، من رند وا پشومان بوں۔ ہمیشہ چار بلوچ گیشتر نہیں، ما شما شپ یکی بروتیں یا ما ایران تو بچہ ہیچ کا پاش نہ کپی۔ پیسرگیں دیوانان بچار ہانی ای دروچ مشمے درست زبان برکتیں کہ مروچی ہیچ کس نہ کلاب ہاؤس۔ ما شما بجاش یک کاری نہ، آ گیت ٹائم پاس دیت، شاید ما جنگی ٹائم پاس کر پدا روتے، ہیچ کاری یعنی نیست۔ سیاہی لشکری ہم ما شما رو بوتی ہیں، دیوانہ خاصیں، دیوانہ مہمی، بحثان توکا ہم سیاہی لشکر ہم بوتیں بنشتنا، مشما عزت ہے۔ ہمشی ہم مشما گالینتگاں درو، ہچ کس نہ اشتہ۔ مردم اگر یکی ہبری واش نہ بیتیں، بل میثم گوشی، انچو کا مردم نہ، امیر اشی گوشی، من دیگه کلاب هاوس نیاؤں گوشی۔ این چما بوتا نیاتے اوں گوشی، ہنو دیگه نیاؤں، من 2 ساعت پریاد کہ مکن چو۔ بیا، یہ چی ہبر نہ، دروغ منظور یعنی، دروغ توار و برز۔ قرار بی ہر شپ یکی ہم ما بتاچینیں۔ ما نہ تاچینیں، فقط طنز ٹول مکن اصلاً بس۔ زاناں چطوریں عبدالروف؟ اصلاً دفاع بد چہ حزبیا، حمایت بد چہ حزبیا، مردم آ حزباں بدنام بی۔ حالا مثلاً یہ برات پیامی دات، تو حزب تپاک کئے حزب مردم، تو پیسر بیتگ، انی تفرقہ اندازی کنہ، فلان کنہ۔ بلوچ بلوچ انت، یکے اے حزب رندا رو، یکے آ حزب رندا رو، فرق نہ کن۔ گڑا من یا حزب تعریف داتہ، نام گپتہ، مش ہر بار ترا ہر نہ گوشاں، حزب۔ منظور تو نہ، نہ، من کلی گپاں۔ مردکا وت شریں مردے، بلے ما کہ آئی لوٹا حمایت بکنیں، ما یا مردکا جرندہ ہم بد کنیں۔ گوں مثلاً اے کامنٹاں، گوں اے بد دفاع کنگ۔